اڙي سيٺياڻي ٿي اچي ڇا؟ واهه واهه ڇا ته حسن آ، ڇا ته جواني آ، ڄڻ لسيء جو لوٽو آ، چانورن جي ماني آ. ڪنهن کارائي اٿئي چانورن جي ماني مئا بي عقلا. عقل ڪو ڪوڪو ڪونهي ته تنهنجي مٿي ۾ ٺوڪي ڇڏيان. اک ۾ آئين سهڻا اک ۾، او هيئن. هونء به سيٺياڻي پنهنجو سر ڏيندي. پر سر ڪنهن کي به ڪونه ڏيندي. مائي وڏي، جيڪڏهن سر ڏيندينء ته ساز وڄي پوندو، ٽڻنگ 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 ٿي ويندو. چيو هاڻي مون سان مٿو گهڻو نه هڻ. اجايو ٿو منهنجو مٿو کائين پيو. اهڙي ٿي مڪ ڏيانء انهي ڪاڪڙي جي ته وڃي ڏند سڀئي پوندئي پيٽ ۾. مڪ نه هڻجان، مڪ نه هڻجان. اهو پنهنجي پير وارو پيارو سينڊل لاهي مون کي ڏي. صبح جو چانهه ۾ پاپو ڪري کائيندس. سيٺ ڌنوء جي ڌڙاوت تي ٿو ڪڏين. مان ڪا گهٽ آهيان ڇا؟ اٺ ڏهه جايون منهنجون شهر ۾ مسواڙ تي چڙهيل آهن. مان پاڻ اهي سڀني جون مٽيون مائٽيون ڪرائي ماڻهن کي سڱ ڏياري هزارين روپيا ڪمائيندي آهيان، هزارين روپيا. ٻين جو پرڻو ڪرائين ٿي، پنهنجو پرڻو ڪڏهن ڪرائيندينء؟ اڪيلي وتي ٿي گهٽيون ماپيندي، جيڪڏهن مون جهڙو مڙس ماڻهو مڙس ڪندينء ته زندگي ٺهي پوندئي، گلزار ٿي ويندئي. تو جهڙي مڙس کان ٻڏي مرڻ ڀلو آهي. رڙ ٿي ٿئي پئي پرئين ڳوٺ ۾، هتي ڪوري ۾ ٻوٿ وجهي ٿو لڪي. هاڻ پري ٿي، پري ٿي ويو. سيٺياڻي سر ڏيندي، پر سر ڪنهن کي به نه ڏيندي، ان ڪري منهنجو رستو نه روڪيندو ڪر، پري ٿي. پري ٿي ويو. پر اک ۾ آ سهڻا اک ۾ آ اک ۾ آ سڌو سنئون اک ۾ آ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.